ٻڍاپي کان وس چڪي آ. وسوئي سري وسيلا، چڪا سري وسيلا، سڀ ويا هٿ کنيائون هٿ نه کڻڻ هيٺ هيرا سڀ ويا. اي الله! تون اسان منجهان هٿ نه کڻ، اسين هٿ کڻون ٿا، منهنجا رب ڪريم تون اسان جي هٿين نه ڄار، اسان جي لڄ تون رک، منهنجا پروردگار اسان جي آسمان جي دروازي کي کولي. هٿ کنيائون هٿ نه کڻڻ هيٺ هيرا سڀ ويا، بس ڀاري هڪڙو توتي بار مولا مينهن وسائي. رب رحيم تنهنجو نالو هڪ رحمت جا رچائي، مال ماڻهو اندريون بک مرندي کي بچائي. ڪوجهه پاڻي نوجوان آيا. الله جي پيغمبر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جڏهن مديني شريف ۾ جنگ بدر جو اعلان ڪيو، رات جو اسلام جي پهرين جنگ، وڏي خطرناڪ جنگ هڪڙي، مڪي جا قريش، ابو سفيان، ابو جهل، وڏا وڏا سردار، جنهن مڪي جي زمين مٽي کڻي ۽ آسمان سامهون ڇڏي ٿي ته صبح جو لات ۽ منات اولياء جي بت جو قسم کڻي چون ٿا، اولياء بت جو قسم کڻي چون ٿا ته محمد جن جي دين جي جڙ ۽ پاڙ اسين اکڙي ڇڏينداسين. مديني ۾ حملو آهي، 150 ڪلو ميٽر تي مديني ۾ جا ماڻهو جو حملو آهي. جنگ بدر اسلام جي پهرين جنگ آهي. وڏا وڏا سردار آيا تي پيغمبر اسلام رات جو ماڻهو انهن کي ڀيڙا ڪيا. اڄ پنهنجا ڪم جڏهن مشوري ۽ صلاح نٿا ٿئي تڏهن اهڙيون بغاوتون ۽ فتنا ٿين ٿا. هر ڪو ماڻهو پنڊ جي ڪٺي حلال پيو ڪري، چي مشورو رڳو جو مڙئي ڀوڳ ته مون ڏنو آهي. اڙي رحمت للعالمين الله ان جا گناهه کي معاف ڪيائين. ان ۽ صحابه کي رات جو ڀيڙا ڪري چيائين، اي منهنجا صحابيو! صبح جو مڪي جي فوج مڪو پڻ جا جگر اڇلي ڀڳائي ٿو پاڻ آ، جنهن ۾ ابو جهل ۽ ابو سفيان مڙئي ۽ بدر جي ميدان ۾ اچين ٿا، ڀلا هن کي ڪهڙي صلاح ٿو ڇوڙ. عام طاقت لڙڻ جي 313 ماڻهو هئا. اڄ هزارين جي تعداد ۾ ڪروڙين جي تعداد ۾ مسلمانن جو ڪيئن ويڄ وقاص آهي. پر بداعمال جو نافرماني گناهه جي وجه سان 313 جڏهن ڀيڙا ٿيا پيغمبر اسلام مشورو پڇين. تڏهن چيو اي الله جا رسول صلي الله عليه وسلم رحمت للعالمين اسان جا ماء پيء تان قربان وڃي اسين آکي ائين ڪيئن چونداسين جيئن بني اسرائيل ۽ موسيٰ کي چيو. چي موسيٰ تون ۽ تنهنجو رب وڃي وڙهو اسين ڪين هلنداسين. الله جا پيغمبر ۽ حڪم ڪريو اسين تيار. سواريون ناهي، هٿيار ناهي، غريبڙا، مظلوم، مسڪينڙا، ٻچڙا لئي، جنهن جا ٻه ڪپڙا جيڪي پيل لئي صبح جو روانا ٿئين ٿا، جمعي جو ڏينهن ۽ سترهون روزو ۽ رمضان جو مهينو آهي. روانا ٿي ڪري ميدان ۾ وڃين ٿا. جڏهن اتي وڃين ٿا، پيغمبر اسلام اڳيان به ابوبڪر صديق جي هٿ دعا ڪيائين، اي منهنجا پروردگار اي آسمان جا رب، اي الله ذوالجلال والاڪرام، جيڪو مون وٽ موڙي، جيڪو ڏئين ٿو، مديني ۾ 313 واري مسڪين ڏانهن هن ميدان ۾ کڻي آيو. الله اڄ هيء جماعت جيڪڏهن هار کائي وئي ته اسلام جو نالو نشان مٽي ويندو، قيامت تائين اسلام جو نالو نشان زمين تي بيهندو. الله هن جماعت جي تون مدد ڪجو. اللهم ان قولك هذا الاصحاب سمعه. ابو بڪر صديق چادر ڪري پئي ته کڻي هن مٿي رکيائين، ڪلهي مٿي تي الله جا رسول صلي الله عليه وسلم هٿين کي پانء واريو. ابو هريره رضي الله عنه بيان ڪرين ٿا ڪه پيغمبر جڏهن هٿ کنيا تڏهن بغلين جا اڇاڻ ڏسان بدر جي ميدان ۾. ابوبڪر صديق چيو ته اسان اڇاڻ ڏٺا دعا ڪئين چادر ڪري پئي ڪلهي مٿي رکئي دعا ڪئين الله تعالي دعا قبول ڪئين 70 وڏا سردار جيڪو آيا بدر جي ميدان ۾ هو مارجي ويا 70 قيدي جيڪو سو پڪڙاڻا جنهن ۾ رسول اڪرم صلي الله عليه وسلم جو داماد ابو العاص بن ربيع زينب جو گهر وارو عباس پيغمبر جو سڳو ڪاڪو اهو عباس هو جڏهن عمر جي زماني ۾ ڏڪار پيو تڏهن ماڙوي چيو عمر ڪا ساري پئي اهي ڏڪار پيو اهي مال مري ويا ۽ ماڙوي جي حالت ابتر ٿي وئي اهي اي عمر نماز استسقا مينهن نماز پڙهائي تڏهن حضرت عمر چيائين اي آسمان جا رب رب ڪريم اهڙو ان جماعت ۾ ماڻهو ڏياريان جيڪو اڳيان وسيلو ڪريان نيڪ عمل جو وسيلو بڻايو يا زنده جيئري نيڪ انسان جو وسيلو بڻايو الله وٽ دعا گهرو الله تعالي قبول ڪري. تنهن ٻڍڙو ۽ ضعيف مڪو فتح ٿيو. اٺين ورهيه تڏهن الله جي نبي صلي الله عليه وسلم جو ڪاڪو حضرت عمر ميدان ۾ ڪوٺي ويو. چيائين، منهنجا پروردگار الله آسمان جا رب! هي پيغمبر جو رشتو آهي هن جو، هي پيغمبر جو ڪاڪو آهي، سڱاوتي آهي. الله ان ٻڍڙي کي ڪوٺي آيو، ان جي وسيلي تون آسمان جا دروازا کول. اڄ ماڻهو جيڪو گمراهه آهي. سي قبرن جو وسيلو، مرنار ۽ ماڳن جو وسيلو ڳڻين ٿا. جيڪڏهن وسيلو مرنار جو جائز هجي ته عمر جي زماني ۾ نماز پڙهڻ هئي، پيغمبر اسلام جي قبر مديني ۾ هئي، حضرت عمر ائين نه چئي ته الله هن پيغمبر هن قبر واري جي وسيلي تي وسائي. چئي الله هي زنده آهي، هن جي وسيلي تون مون وسائي. هي ستر قيدي جڏهن پڪڙجي مديني ۾ کڻي آيا، رات جو وڏا پيا هئا، صبح جو پيغمبر اسلام صحابه کي مشورو ۽ صلاح پڇي. ته قيديء جي باري ۾ هڪڙو چئو ٿا، هڪڙو منهنجو جماعي ابوالعاص بن ربيع آهي ۽ ٻيو عباس ڪوٺيائي آهي، ان جي باري ۾ هڪڙو چئو ٿا. عمر کي پڇين، امير عمر چيو، الله جي رسول انهي ٻنهي کي ڇوڙي ڪري، بند ڇوڙي ڪري انهي کي قتل ڪريو. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، عمر تو جي راء مون کي منظور ناهي، قبول ناهي. ابوبڪر تنهنجي راء گهرو آهي. چي الله جا رسول صلي الله عليه وسلم منهنجو مشورو صلاح هي آهي آن کي ڏيان ٿو جو منظور هئي ته هني مڙئي کي آزاد ڪريو هني ان کي عوض گهنو ڪي پئسا گهنو ڪي فديو گهنو. مڙئي رقم ڏئي مڙئي کي آزاد ڪري ۾ آيو. ابوالعاص بن ربيع پيغمبر اسلام جو جماعي زينب جو گهر وارو هيٺ ڪنڌ ڪري ويٺو آهي. گهر جي اندر ڪي اميد ناهي. ڪا به شيء ناهي جيڪو پيغمبر اڳيان ڪري. آزاد ٿي ويا مڙئي رسول الله صلي الله عليه وسلم صحابه کي چيائين مون کي مشورو ۽ صلاح ڏيو. هن وٽ ڪي پڻ آهي نه ته منهنجي زينب مڪي ۾ آهي، ڪوٺي تي مديني پڄائي ٻيو ماڻهو ڀيرو روانو ڪريان ته اهي هن جو عيوض ۽ فديو. منهنجي نياڻي ڇڙيل جيڪو آهي سي مون سان ملائي. الله جي رسول صلي الله عليه وسلم جو جماعي ابوالعاص بن ربيع جي باري ۾ روانو ٿي ته زينب کي چئي هلايو ته ابوالعاص بن ربيع پڪڙي آيا آهن جنگ بدر ۾. زينب رضي الله تعالٰي عنها کي چيائين ته ڪيئن تو وٽ هئي ته موڪلي ڏي هلائي ڏي. زينب رضي الله تعالٰي عنها ڪنڌ ۾ هار هو سي کڻي ڏي هلائي ڏني. مديني ته محمد صلي الله عليه وسلم کي ڏينجا ته ابوالعاص بن ربيع کي آزاد ڪري. جڏهن زينب جو هار کڻي صحابيء وڃي پيغمبر جي هٿ ۾ ڏنو، تنهن هار هٿين ۾ جڏهن چئين، اکين مان لڙڪ جاري ٿي ويا، اي صحابيء منهنجا! ۽ جيڪڏهن رجا ڏيو ته هي هار منهنجي نياڻي کي واپس ڪريان، هي خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها جي يادگار آهي. ان ڏني ۽ جيڪڏهن چئو صحابه چيو ته الله جي رسول صلي الله عليه وسلم! ۽ جيڪو پڻ مشورو ڪندا اهي اسان کي منظور آهي. پيغمبر چيو ته منهنجي نياڻي پڄاڻي جڏهن بي بي زينب کي ڪوٺي ابوالعاص بن ربيع ٻيا مڪي ويا، ڪوٺي جڏهن روانا ٿيا مديني جي طرف، تڏهن ابو سفيان جو قافلو رستي ۾ پڄي آيو، جنهن حملو ڪيو حمار بن اسود زينب کي تير هنيو اٺ مٿان چڙهي. اسلام ڏکي سي آيو آهي، ائين ناهي مليو. اسلام گهر وٺي ڪي ناهي آيو. اسلام لاء ڪري تڪليفون، اهي سر زمين جي مڪي يا مديني جي نيارا جي مسلمان ڪيڏيون تڪليفون، ڏونگر ڪچي ڪري ڏونگر ڪٽي ڪري اوکري ڪري اسلام هتي پڄايو آهي. سختيون ۽ تڪليفن جا ڏينهن ڏسي ڪري هن جڳهه مٿي اسلام پڄايو آهي. الله جي پيغمبر صلي الله عليه وسلم جو اهو زينب جو قاتل حيوان بن اسود تير هنئي ٿورا ڪي ڏينهن مديني پڳي ٿورا ڏينهن زينب وفات ڪري وئي. مڪو فتح ٿيو پيغمبر معافيء جو اعلان ڪيو. مڙئي کي معافي آهي. اچو ابو سفيان جي گهر ۾ داخل تنهن کي معافي. حمار بن اسود آيو. چي ڪير آهين؟ چي زينب جو قاتل آهيان. چي حيمار منهنجي زينب مون کي ياد پئي ٿي. پٺيرو ٿي اڀي، زينب جا قاتل اڄ منهنجي زينب جو خون توکي معاف ڪيو. پاڻ ورهين جا ورهيه ٿي ويا، ماڻهو ڪنهن سين سر جو هٿ ڏيڻ لاء تيار نه هيون. ڏينهن به ڏينهن ڪل فتون، فتنا ۽ فساد وڌندا وڃي، ڪو ماڻهو ڪنهن جي سلام ۽ ڪلام ڪرڻ لاء ڪري تيار ناهي. ۽ گهرو پيا چي مينهن نٿو وسي ٻنهي ڪنهن به وڃي پيو. توبه ناهي ڪئي سچي توبه ويچاري مولوي صاحب هڪڙي ڀيرا ٻئي پٽ ڪري ڪئي ويا مينهن نماز ۾ چيو مولوي صاحب کي ابوبڪر چيو مولوي عبدالرحيم کي ماڻهن چيو مولوي صاحب مينهن نماز پڙهايو مال مري ٿو الله پاڪ ڏڪار دور ڪري ته ان ماڻهو ڪالر رکي اهڙي ۾ رکي ڇڏيا آهن مولوي صاحب چيو هن ڪالر مان ڳوٺ جي مال کي تون وڃي مڙس ڦٽا ڏاندر ۽ پوء مينهن نماز پڙهاء الله راضي ٿئي تنهن هن چيائين جي ڪالر ته پوء منهنجون مئي مري رهائون نه ڏيان تر جيڪو الله وٽ ائين پيو آهي جيڪو توکي ڏئي ڏيندو. تون توبه ڪر، ڊالر ڦڄاء ماڻهوء جو مال کائي پوء نماز پڙهو دعا ڪرو الله آسمان کي آواز ڪري ته سچي توبه ڪرو پنهنجي گناهن جي معافي ڪرو ته يقين سان الله تعالي آسمان جا دروازا کولي وجهي رام ۽ ٻاجهه جو ڪام ٿي مينهن وسائي ۽ نوجوان رستا ۽ راهون روڊ جهلي ڪري نه ويو ساريون راتيون نڪري وڃن ٿيون موبائل مٿي اٺ اٺ ڏهه ڏهه ماڻهو ويٺا وي هر ڪو موبائل ۾ لڳو پيو سچي توبه ڪريو، ڏينهن ڏکيا اچي پيا، اعليٰ ڪري پنان ڪهڙا پيا گهڙجي. حڪومت ته بنا نه پئي گهڙي، پر ڪهڙي خبر آسمان تي پاڻ ڪهڙو فيصلو ٿيندو. انهي مٿان هٿ کڻو، نافرماني الله جي گهرن کي آباد ڪريو، ان ٽاڻيو ٿي هن آفيس ۾ اچو جو ساري دنيا جون آفيسون بند هئي ٿي تيار. مظلوم انهي آهي ۽ دعائن جا پڙدو ڪوئي نه ٿو هئي. مظلوم جڏهن آه ڪري ٿو تڏهن آسمان جا دروازا کلي وڃن ٿا. آسمان کي دنيا جا ايٽم بم ڪي هٿيار نقصان نه ٿا ڪرين پر مومن جي دعا آسمان کي ٽوڙي ڇڏي ٿي. سچي توبه ڪري اسلام جي اندر اچو، اسلام جو ڪم ڪريو، اهڙيون جماعتون بڻايو جيڪو ماڻهن کي برائي کان روڪي ۽ ڀلائي جو حڪم ڏي ۽ جوانن جو اهڙو گروپ بڻايو جيڪو مظلوم مسڪين هاسپيٽل ۾ پيا ان جي مدد ڪري، لوئي جي ضرورت هوي ته لوئي لا ڪري تيار ٿي وڃو ۽ جيڪڏهن پئسي جي ضرورت اهڙا فنڊ ڀيڙا ڪري ۽ ان جڳهه مٿي پڄايو ته الله تعالي پاڻ هر تڪليفون مصيبتون دور فرمائي. الله وٽ منهنجي دعا آهي رب العالمين مون جيڪي چيو ان تي حاڪي مون کي الله عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله فتني ۽ فساد کان بچائي. رحم ۽ ٻاجهه جو الله پاڻ مٿي مينهن وسائي. ڏڪار ۽ قحط سالي جي لپيٽ کان الله آفت کان پاڻ کي بچائي. رب العالمين بري بيماري مصيبتين کان الله پاڻ کي بچائي. آمين ثم آمين. واخر دعوانا ان.